لوگئے نوکر۔ دپ کوٹ و بی ریش و بروتیں کرم شاہ دیم گوں پیریں پتا کت و گوشتی، تو منی واجہ و پت ئے۔ حقیں ہبرا توری پت بہ بیت باید بگوشاں۔ مروچیگیں دور زمانگ 40 50 سال پیش زمانگ نہ انت۔ دنیای نوکیں دور انت۔ اے نوکیں دور صدیا دو چیز بے ارزش بوتگ، یکے ریش و دگہ ہر۔ بادل شاہ اولا وتی لوگ بانک کہ دپ کوٹیں بچ ء مات ات، نیم چمی چارت و دیم گوں بچا کت۔ بزاں تو منا گوشگائے کہ پیران سری وتی ریشاں بسایاں و ہرا جنگلا یلہ بدیاں۔ منی دردانگیں بچی پہ مڈائی اتکگاں، ریش پہ زنیکا نبنت تراشگ بگیر کوشا منیگا۔ ہما روچا کہ اے ریش منی دیما در اتکگاں، من یک بری ہم نساتگ انت۔ من کر و گور کتگ انت و پہ دراجیا نئشتگ انت۔ تو وتی ماتا جست کن، من مدام ششتگ و مسک و زباد درنز داتگ انت۔ گوں منی زندئے رواجا آیانی سیاہی اسپیت ترتگ۔ نوں اے سند سالا دل نگوشیت آیاں بتراشاں۔ پدا تئی ماتا منی ریش چہ منا گیشتر دوست انت۔ آ گوشیت منی دیم گرد و ڈولدارتر گندگ بیت۔ منی بچی، بلکیں تئی ایرانی گجریں لوگ بانکا ترا پنت داتگ و ریش ہرئے بنگپ چست کتگ۔ اگہ اے ڈولا انت، من وتی پیریں مہتاپئے دستا گرن و وتی ہلکا روین۔ تو اگہ ماتا ببرئے، لوگئے کاراں کئے کنت؟ پہ کنیز نوکرا من درہت نیاں۔ پچ گداں کئے شودیت؟ درپ و منجلانی مشت موشا کئے کنت؟ تو زانئے منی لوگی مزنیں سرکاری بنجاہیا کارا انت؟ من ہمے گوشاں کہ تو ہرا یلہ بدئے و ہمداں پہ مدیمی بنند، بلے ہنچو کہ گوں ادئے جاور حالا وتا بٹہین۔ بزاں بلوچی شلوارا بکشن و دور بدین و سرنادپیں پتلونے پادا بکنن۔ نوں سوریں سنڈو، نوں گل بیار و ہشتروک اڈ کن۔ پہ پتلونئے پادا کنگا کس ترا کلاگ نگریت۔ اے مزنیں شہرا کس ترا نزانت کہ کئے ئے۔ و پہ تئی بلوچی شلوارا منا باز کلاگ زورنت کہ منی درستیں سنگت و دوست پارسی انت و من سرکاری و حکومتی مردمی آں۔ تو ماہ آہرا یک دو روچا اداں کائے۔ اے لوگا منی سنگت رو آ کننت۔ ادا مہمانانی چرا گرا بیت و گوں اے شگل و پچاں ترا بگنداں، پہ منا دگہ چے پشت کپیت؟ بہادر شاہ دست وتی ریشاں جت و پسہ دات، چہ تئی سنگتاں یکیا ریشداریں پت نیست کہ تو پہ منی ریشاں چو لجیگ و شرمیگ ئے؟ داد مراد ماہے دو رندا پہ مالئے بندگا اداں کئیت۔ اگاں آ منا اداں گوں تراشتگیں ریش و توتروئیں شلوارا بگندیت، پہ منا دگہ چے پشت کپیت؟ منی بچی، پہ لوگئے نندگا منی روزگار نگوزیت۔ پہ منا وتی ملکئے نندگ شرتر انت۔ ہموداں شرتریں کہ ہمودا پیداک بوتگاں۔ ہمک روچا وتی ڈگارانی سر و مچانی بنا ترن و وتی بالادا وشنود کنن۔ گندم و بانکلین، تیجگ و کیٹگ، کڈو و نگینزئے ندارگ، ہرئے سرگ و کپوتانی زہیرنالیں توارا من گوں ادئے ماشینانی پیک پاک و ہوٹلانی باجانی ژینگ ژانگا مٹ و بدل نکناں۔ من ہمودا پیدا بوتگ، رستگ و مزن بوتگاں و منی مرگ ہم ہمودا بیت۔ کرم شاہ اول وتی مات پہ نیم چمی چارت و پدا دیم گوں پتا کت۔ جاہل و ناوانندگیں مردما 70 کائیگرئے زور مان انت۔ من انگتا ہرئے کسہ گوں زالا نکتگ۔ آ نزانت ترا ہرے ہست۔ آ منا گوشگا انت ہپتگے پتئے ہلکا برئیں۔ اے شوکریں جنین اگہ ہرا لوگئے ہوشا بگندیت، منا بوچی حساب نکنت۔ اگاں تئی دل پہ ہرئے بہا کنگ یا یلہ دئیگا نمنیت، آ یکیں ہپتگا کہ ما اودا کائیں، ہرا ڈگارانی بندا ببند، یا یکیا بدئی کہ کاری ببندیت۔ منی پچی کرم شاہ، اوداں گوژنگیں گرک سک بازیں و بزگیں ہرا ڈگارانی بندا یکیں شپا درنت و ورنت و ہچ کس منی ہرا وتی بنجاہا نبندیت کہ کارئے وہد نہ انت۔ پدا دگہ گپے ترا گوشاں، تئی لوگ بانک وزیر و وکیلی جنک نہ انت، آئی پت و مات کلگی مردم انت، آیانا ہم ہر ہست انت۔ من دیستگ انت، آیانی ہرانی ہر کچ ہرسک انت و تئی جنین درمان جاہے سوچیں جنوکی انت۔ سرا ہوش کن، چہ ہمے ہرئے برکتا من ترا وانینتگ۔ ہمے ہر بوتگ کہ من تیجگ و کیٹگ آئیا لڈتگ و بازارا بہا کتگ انت و ہمے ہرئے بڈئے دارانی برکتا لنج و تہاریں سارتیں زمستانی لوگئے شپ گرم بوتگ انت۔ چیزے ہم من بہا کتگ۔ منی بچی، کمے ہیال کن، تاسی آپ و 100 سال وپا۔ اے ہرا قربانی داتگ۔ اگاں من آئیا جنگلا یلہ بدیاں، ملکئے مردم منا چے گوشنت؟ کرم شاہا سر چپ و راستا تاب دات و گوشتی، ہمے تاسئے آپئے 100 سال وپایا بلوچ چو پشتا پرینتگ۔ بچار کرم شاہ، تئی جنین شاہ تہماسپئے جنک نہ انت کہ تو پہ پاوران برتگ و رسینتگ۔ بلی من ناوانندہ آں، من مزنیں مردمانی دیوان و درگاہاں نشت و نیاد کتگ۔ بزرگیں صوفی، درویش و ملانی پنت و واز گوش داشتگ انت۔ آ گوشنت، درستیں مزنیں پیغمبراں ہر بوتگ۔ حضرت عیسی ہرئے بنجاہ چہ ماتا بوتگ، آئی اولاک ہر بوتگ۔ حضرت موسی کہ 40 سالا سینا ریکستانا شپانکی کتگ، آئی شرتر و نزدیکتریں ہمراہ ہر بوتگ کہ آئی توشگ و بار بنگ بڈا بوتگ انت۔ مئے واجہ محمد صلی اللہ علیہ وسلم ہم ہرے بوتگ۔ حضرت محمد ءِ ہر ءِ نام یعفور بوتگ کہ مصر ءِ بادشاہ مقوقس ءَ پہ آئی ءَ سوگات داتگ ات۔ ہمراہ گوں سہرنگیں کاتریا کہ نامی دلدل ات و حضرت علی ءِ سواری بوت۔ اے ہما وہد ات کہ محمد ءَ پہ مصر ءِ بادشاہ ءَ کاگدے دیم داتگ ات و چہ آئی ءَ لوٹتگ ات کہ اسلام ءِ دینا بہ من۔ مروچی تو مزن بوتگئے و اے پلسیں ماشین ءَ سوار ئے۔ چہ ہما روچا کہ اے دنیا سازگ بوتہ تاکہ منی بچکی ءِ وہدا ما ماشین و بالی گراب ندیستگ و بنی آدم ءِ درستیں بار و بنگ ہمے بے دپ و زبانیں ہر ءِ بڈا بوتگ انت کہ پہ دپی ءِ چل و پون پنچی بون و کوتارا مئے ہمراہداری کتگ و سرتگ۔ آ زمانگاں بادشاہاں بالی گراب، ٹانک، جیپ و گاز نبوتگ۔ سپاہیگاں اسپانی سرا جنگ کتگ و اردو ءِ بار بنگ، ورد وراکی چیز سرمچاریں ہر ءِ بج ءِ پشتا بوتگ انت۔ کرم شاہ، دگہ حالے ترا دیاں، ملا گوشگا انت کہ آہر زمان نزیک انت۔ ماشین، بالی گراب، ٹوپ، ٹانک درست ہلاس بنت۔ دگہ جگناتیں مردکے کئیت۔ نزاناں باریں پیگمبریں چی انت۔ گوشنت چہ اسپہانا باہند کنت و آئیا ہرے چہ وتا مستر گون انت کہ پادی سیاہ بندئے اے دیم و دستا سیاہ بندئے آ دیما ایر کنت۔ گوشنت چہ آئی ءِ سرگاں کوہ لرزنت و چہ آئی سکن ءِ بدل ءَ ہونبی نار رچیت۔ منی پت، تو ہما گنوکیں ملا ءِ گپاں گاجیل کنگا ئے کہ شلوار ءِ پادگی لانچتگ انت، بازار ءَ تری کوکار کنت۔ اے دل مکن گناہ، شہردار یا پرماندارا بگر و بدار۔ کرم شاہ، منی بچی، آ سکیں مزنیں ملائے بوتگ۔ آ سکیں مزنیں ملائیں۔ آ چہ بازیں کتاب ءِ وانگ و علم ءِ زورا ابدال بوتگ۔ آ واجہ ہدائے یکیں بلوچیں لاڈکیں ابدال انت۔ اے یکے چہ ہمک ماہ ءِ دوئیں روچان ات کہ بادل شاہ وتی بچ کرم شاہ و لوگ بانک مہتاپ ءِ گندگا اتکگ ات و کرم شاہ ءِ گجریں سنگت لوگ ءِ مہمانجاہ ءِ چپ و چاگردا نشتگ اتنت۔ تریاک باپور ءِ پتر پچ ات، ترنداپ و شراب ءِ محفل برجم۔ چلو پلو، کباب رباب ءِ چیز چباژ کہ یکیا جست کت، کرم شاہ، اے ریشی پیرہ مرد کئے انت کہ چلیم ما چو ہورکا آپگا انت؟ کرم شاہ پہ بے کماری پسہ دات، لوگ ءِ نوکر انت۔ بلے آئی ءِ رنگ، شک، دپ و دیم، بر پورا تئی ڈولا انت۔ بیل آئی رنگ رو ءَ ڈول ڈیلا یلہ دئے۔ بہادر شاہ چلیم ءِ دوت برزادی ہپ کتنت و گوشت، من لوگ ءِ نوکر نیاں، من اشی ءِ مات ءِ نوکراں۔